салом дӯстони азиз, ин шоу барнома озмуни телевизионии Зебосанам 2019 аст ки айни ҳол меҳмони хонадони ҳар яки шумост. Ва айни ҳол мо дар назди толори муди тароҳи шинохта Хуршед Сатторов қарор дорем ва гулдухтарони нозанини мо омодаанд ки барои худ аз ин толори мазкур пироҳанҳо интихоб намоянд. دوستان عزیز، ما همراه برای خود پیراهن انتخاب نمودیم. این لحظه باشد میرویم به تالار جواهرات تاج کریستال تا موافق به لباس‌های انتخاب کردهمون جواهرات انتخاب کنیم. رفتیم. دوستان عزیز، اینک ما آمدیم به تالار جواهرات تاج کریستال تا برای این گلدختران نازنین همراه جواهرات انتخاب نماییم. مرحمت گلدختران، نظر افکنید به جواهرات و موافق به لباس خود جواهرات انتخاب نمایید. خب پسند آمد و اینکی نه؟ نه، پسند آمد، خیلی خوب است. شما یکان جواهرات انتخاب نموده؟ بله. کدام است؟ موافق است با کوتاهشان؟ موافق است. وقتی شما پسند آمد؟ البته. فکر میکنم با چنین سر و لباس البته که در آسمان یک فلکی داشته میخونه. همینطور نه؟ خب با فکرم شما نیز از همین گوشه انتخاب نموده. همینطور نه؟ کدام از اینها رو؟ برایم اینها پسند آمدند. بسیار هم زیبا هستند. خب این لحظه میبینیم تا کدام اندازه و لباس شما موافق هستند. خیلی زیباند، برایم خیلی پسند آمدند. بیننده های عزیز، ما برای عزیزه جواهرات انتخاب نمودیم. این لحظه میرویم نزد مهرانه ببینیم تا کدام اندازه موافق به لباس خود جواهرات انتخاب نماید. خب مهرانه چیکار کردید؟ با من انواع دویم که نامین جواهرات. جواهرات با همین کرتن موافق است، برای همین من این رو آویختم. خب با شما بسیار هم زیبا است. تشکر زیاد. میرویم به نزد دیگر گلدختران. شافرین یگان جواهرات انتخاب نمودید؟ من موبایل باز بود. مرحمت. بسیار هم چشم زیبا بین داشته چون که جواهرات خیلی زیبا است. تشکر. دوستان عزیز، ما برای نوشافرین جواهرات انتخاب نمودیم. این لحظه باشد میرویم نزد بانو. خب بانو یگان جواهرات انتخاب کردید؟ البته انتخاب کردن در آن طرف قرار دارد. کنید به بیننده ها هم نشان دهید تا کدام اندازه جواهرات شما زیبا است و با لباستون نیز موافق است. کنید به خود شما پسند آمد؟ بله، پسند آمد. دوستان عزیز، ما برای اشتراکچیان جواهرات انتخاب نمودیم. تنها یک نفر گلبهار از شهر وحدت برای خود جواهرات انتخاب نکرده است. تا حال و این لحظه میرویم به آشیانه دوم تا اینکه برای گلبهار جواهرات انتخاب نماییم. اینجا تالاری دومی
تالار جواهرات تاجیک کریستال میباشد و این لحظه امکان دارد که برای گلبهار در انتخاب جواهرات کمک نماید. گل دخترانی عزیز، مرحمت. این لحظه نوشافرین برای گلبهار جواهرات انتخاب نمود. بیاید این لحظه میگه که تا کدام اندازه با گلبهار این جواهرات ها موافق میآیند. کنی به بیننده هم نشان ده. پسند آمد؟ پسند باز یک بار دیگه این رو هم یک دیده بینیم، امتحان کنیم. انتخاب من چی است؟ این لحظه باید از متخصص شمسیه پرسان میشویم تا کدام اندازه موافق است جواهرات با کرتایشان. جواهرات بسیار زیبا است به این دختر، حتی با کرتای رنگ کرتای این کس موافقت میکنه. بیننده های عزیز، الکای ما به هر یک اشتراکچی جواهرات انتخاب نمودیم. این لحظه باشد همراه این گل های نازنین می رویم به سیر باغ ایران. رفتیم. دوستان عزیز، ما همراه گل دختران اومدیم به باغ ایران و قید کردن با مورد است که شرکت سیاحی راحت تور ما را همراهی نموده ایستاده است. مفتونه از شهر باستانی پنجکین سرود مغنی را برای همه ما و شما زمزمه میکنم. مغنی کجایی که وقتی گل است، ز بلبل چمنها پر از غلغل است. همان به که خونم به جوش آوری، همان به که خونم به جوش آوری. دمی چند را در خروش آوری، دمی چند را در خروش آوری. مغنی نوایی طرب ساز کن، به قول و غزل خیز آغاز کن. که باری غمم بر زمین دوخت پای، که باری غمم بر زمین دوخت پای. به ضربی اصولم برآور ز جای، به ضربی اصولم برآور ز جای. تشکر زیاد. خیلی سرودی عالی، خیلی آوازی فورم هم دارید. تشکر زیاد. دختران عزیز، کدامی از شما امکان دارد که درباره تیرما شعر قرائت نماید؟ خزان ریز و خزان ریز و خزان ریز، چرا عمری جوانی بگذرد تیز. یعنی گفتنی هستید که پیر شدیم؟ نه، الکی حالا که جوان هستیم. حالا که من جوانم، دنیا پر از جوانی است. دختران عزیز، بیاید می رویم تا از دوران جوانی خود لذت ببریم و پسان رستگار می‌گردیم و سمت آزمون رفتیم.
ҳар нафаре ки аз 25 то 31 декабр аз маркази ҷавоҳироти тоҷи кристалл ба маблағи зиёда аз 199 сомонӣ маснуот харидорӣ менамояд, соҳиби занҷира ва овизаи нуқрагин мегардад ва ҳар нафаре ки зиёда аз 1999 сомонӣ маснуот харидорӣ менамояд, соҳиби занҷира ва овизаи тиллогин мегардад. ҳар як бону сазовори шоҳбону будан аст. тоҷи кристалл, шукӯҳи дастрас. салом тамошобинони азиз, ҳаводорон ва дӯстдорони шоу озмуни телевизионии Зебосанам. қайд кардам ба маврид аст ки аллакай мо расидем ба марҳилаи дуюм ва ин аст нашри панҷуми барномаи мо. имрӯз хеле ки аллакай ҳар якшон пай бурдед, гурӯҳи панҷум 7 духтар аз 7 минтақаи Тоҷикистон байни худ рақобат мекунанд. мақсади асосии онҳо як аст ки зеботарин тоҷик духтари Тоҷикистон гарданд. ва фикр мекунам ки ин нафаре ки воқеан ҳам қомати расо дорад, маҳорати суханварӣ дорад, қобилияти зеҳнии хуб дорад ва пеш аз ҳама кадбону аст ба марҳилаи асосӣ. давраи асосӣ, давраи финалии шоу озмуни телевизионии Зебосанам 2019 рохат меёбад. нома насаби ман Муборис Усмонов ва ҳар яки шуморо тамошобинони азиз мегӯям ки наздиктар шавед ба назди оинаи нилгун, зеро имрӯза нашр бо чӣ фарқ мекунад? Бо он фарқ мекунад ки иштирокчиёни мо боз ҳам омодагии хуб диданд. акнун ман мехоҳам ки барои шумо аъзои акамони моро муаррифӣ кунам. дилхоҳи Нозиршо, корманди телевизион ва радио, қарсакҳои шумо. ҳамзамон сарояндаи хуб, оҳангсоз, нафаре ки суханвари хуб аст ва баъд аз якчанд нашрҳои барномаи мо муайян шуд ки ин нафар бисёр дӯст медоранд боз хӯрданро ба таври ҳирфаӣ, хӯрдани хӯришҳо, хӯрокҳои болаззат. Фахриддини Малик, қарсакҳои шумо. дӯстони азиз, хеле мегӯянд ки ҳаст ку як мафҳуми муайян, мегӯянд ки ман омадаям вой вой. дар ҳақиқатам баъд аз сафарҳои ҳунарӣ бисёри нафарон тамошобинони мо дар шабакаҳои иҷтимоӣ, дар YouTube, дар Facebook, дар Instagram дар ҳама ҷо навистанд ки моҳпайкар Ёрова рафтааст аслоя. ҳатто баъзе сомонаҳои хабарии мо ҳам нашр карданд чунин хабарро ки гӯё ки моҳпайкар Ёрова рафта бошаду Зафар Абдуалимов моҳпайкар Ёроваро иваз карда бошад, дигару дигар. ман барои шумо як чиз мегӯям, тамошобини азиз, ҳоло хурсанд нашавед. моҳпайкар Ёрова ба ягон ҷо нарафтааст. истиқбол мегирем ҳунарманд театр ва кино моҳпайкар Ёрова. ва ҳамзамон хонум воқеан ҳам зебо, нафари ҳирфаӣ, нафаре ки соҳибкасб ҳастанд ва дар соҳаи филм истеҳсолкунӣ ва наворбардорӣ воқеан ҳам таҷрибаи хуби корӣ доранд. Соро Музофиршоева, қарсакҳои шумо. хеле ки аллакай тамошобинони мо медонанд, аъзои акамон огоҳ ҳастанд. ин намоиши либоси миллӣ ва муаррифии минтақаи худ аз лиҳози сайёҳӣ мебошад. иштирокчии якуми моҳ аз шаҳри Панҷакент, вилояти Суғд, Аҳрорзода Мафтуна мебошанд. истиқбол мегирем, бахши якум мо оғоз мекунем. بوی جوی مولیان آید همی، یاد یاری مهربان آید همی. ریگی آموی و درشت راه او، زیر پایم پرنیان آید همی. درودی عارفانه به هیئت حکمان و حاضرین گرامی. احرارزاده مفتونه هستم، زاده و پرورده شهر فرهنگی شاعر و ادیب پرور پنجکент باستانی. شهری آری آریای پنجکент،
خاک پاکی سغدیانی پنجکند. شهر پنجکند در شمال و غربی جمهوری تاجیکستان جایگیر شده است. این شهر دارای جایهای زیادی تاریخی و سیاحی به حساب می رود، از جمله سرازم، پنجکند کهن، هفت کل، مزار شریف، پنجرود، کلی کلان. اینچنین دیارم بزرگان زیادی را به کمال رسانیده. ابی عبدالله رودکی از جمله شخصیت‌های بزرگ ادبیات کلاسیک فارس و تاجیک است که شعر تاجیکی را به جهانیان شناسانیده است. علامه زاده آن همین دیار است. دلا تا کی همه جای منی را، چی داری دوست هرزه دشمنی را؟ چرا جوی وفا از بی وفای، چی که بی بیهوده سرد آهنی را؟ شاعری خوشکلام لایق شیرالی، فیض‌الله انصاری، ساربان، مهرنیسا بابابکова، خیرنیسا یوسفی، افضلشاه شادیев، نگینه امانقلova نیز در آن همین دیار تربیت یافتند. رحم پروردگار ما آمد، نور حق بر دیار ما آمد، جنگ بنیادسوز ما بگذشت، صلح بنیادکار ما آمد. با تشبث و دستگیری های پیشوای معظم ملت محترم امام علی رحمان 31 ایول سال 2010 یادگاری تاریخی پنجکند سرازم باستانی به فهرست میراث عمومی بشری یونسکو وارد گردید و محض به این خاطر سال 2020 تجلیل 5500 سالگی سرازم باستانی به نقشه گرفته شده است و من هم از فرصت مناسب استفاده برده یکایک شما عزیزان را به پنجکند باستان دعوت می نمایم بیایید و مهمان ما شوید. همچو گل باشی شکوفان پنجکند، مسکنی مردانی میدان پنجکند. از دلیران شهرتت بالا بشد، سرزمینی نامداران پنجکند. بس که هستی زادگاهی رودکی، مشعل نظمت فروزان پنجکند. مردمت مهمان نواز و بختیار، آغوشت وا بهر مهمان پنجکند. پنجکندم پنجکندم پنجکند، ای نگین تاجیکستان پنجکند. از ولایت سوخت میگذاریم با ولایت مختاری کوهستانی بدخشان. شهر خوروق رو در امروز نشر برنامه ما معرفی میکنند میرگولова عزیزه. استقبال میگیریم. پای من بر سنگ و چوب از خردی عادت کرده است. گرزی سنگی راه ترسم، از بدخشان نیستم. السلام علیکم اعضایان حکمان و تمام آن نفرانی که در این تالار زیبای و بر هوا نشستند. بنده میرگولova عزیزه هستم، زاده دیار بهشت‌آسای ناحیه راشد قلعه ولایت مختار کوهستانی بدخشان. میخواستم دایر به زادگاهم معلومات مختصری را به سهمتان رسانم. ناحیه راشد قلعه با کوه‌های سر به فلک کشیده آسمان بوس، آب‌های شیرین و مصفا و چشمه‌های شفابخش خود تا به امروز
دقت هزاران سیاحان داخل و خارج کشور را به خود جلب نموده است. این دیار زیبا منظر 7 آگوست سال 1936 تأسیس یافته، سال 1963 به داخل ناحیه شغنان وارد گشته است و بعداً سال 1992 از داخل ناحیه شغنان برآمده همچون ناحیه مستقل تأسیس یافته است. ناحیه راشد قلعه دارای چندین چشمه‌های شفابخش از قبیل کرد، نرزن و شاه برهان ولی می باشد. ناحیه راشد قلعه اینچنین شخصیت‌های زیادی را به وایه رسانیده است، از قبیل شیرین بنیاد، میر سعید، میر شکر، نادر شنبه‌زاده و دیگران. همه شما و در سیمای شما همه سیاحان داخل و خارج کشور را برای تماشا کردن از موضع‌های تاریخی و آن همان منظره‌های زیبای ناحیه راشد قلعه دعوت می‌نمایم. اشتراکچی نوبتی ما معرفی میکنند پایتخت عزیزی ما شهر دوشنبه رو توش و مهرانه در صحنه استقبال میگیریم. بر شما ای مخلصان از ما هزاران السلام، خاک را زر کردگان ای همدیاران السلام، بحر آبادی کشور حصه دارم السلام، السلام ای مرد و زن ای زرنثاران السلام. السلام علیکم حاضرین محترم، من توشیبه مهرانه زاده شهر دوشنبه هستم. عجب شهر دلارای دوشنبه، خیالم زیب دنیای دوشنبه. اشتراکچی نوبتی ما از شهر دوشنبه اکابیر و نوشافرین می باشند. استقبال میگیریم بخش نمایش لباسهای ملی و معرفی منطقه خود. سلام ای اهل دل، ای اهل محفل، سلام افراد و آرایش خوشدل، سلام اهل بشر و سازوار است، سلام حرفی خوشی پروردگار است. السلام علیکم حاضران گرامی و حکمان محترم. من اکابیر و نوشافرین هستم، زاده شهر دوشنبه، پایتخت جمهوری تاجیکستان. شهر دوشنبه پایتخت جمهوری تاجیکستان می باشد و از 4 ناحیه عبارت است. از ناحیه فردوسی، ناحیه سینا، ناحیه شاه منصور و ناحیه اسماعیلی سامانی می باشد. در شهر دوشنبه کلانترین کتابخانه در آسیای میانه موجود است و باز ما پرچمی از همه بلندترین در دنیا داریم و دوشنبه شهر ملی و فرهنگی می باشد. دارای تئاترهای زیاد داریم، باغ‌های زیبا. تماشاچیان عزیز، اکنون میگذاریم با ولایت خاتلون. شهر کولاب رو معرفی میکنند اشتراکچی ما بانو مظفرова.
1700 ساله وطن بر لب فلک و به میژه‌ام خاکی کهن از شهره ابریشم و از ملک چکن با شعر و سخن سلام آوردم من. سلام و درودی به پایان نیستار یکایک شما باد، حاضرین محترم و داوران نکته سنج. بنده مظفر و بانو هستم، دانشجوی سال سیوم دانشگاه دولتی کولا به نام ابوعبدالله رودکی. من در آزمون مذکور نه تنها معرفیگری کلاب شهر باستان بوده، بلکه زادگاه خودم ناحیه واسع باستان را نیز میخواهم به شما معرفی نمایم. کلاب حضرت امیر جان دارم، از مرحمتش دلی پر ارمان دارم. شادم زی فضیلتی همه مردانش، شادم که بخیش تاجیکستان دارم. کلاب عزیز، چطوره که همه ما میدانیم یکی از شهرهای قدیمترین جمهوری تاجیکستان به حساب رفته، تاریخ 2714 ساله را در بر میگیرد. وقتی که ما درباره تاریخ کلاب گپ بزنیم نمیتوانیم که واسه را نیز به نظر نگیریم. ناحیه واسه نیز یک از ناحیه‌های قدیمه به حساب میرود، زیرا که در عصرهای 19 تا عصر 12 شهر هولبوکی، حالا شهرک هولبوک در ناحیه واسع معلوم است، همچون مرکزی شاهیگری خوتلان به حساب می رفت. عزیزان، تاجیکم، از تاجیکستانم، زی خاکی پهلوانانم، هم از شهر عزیزانم، زی دامان قدم جای امیر جانم. من از دلدادگان زادگاهی پیشوای ملتی ملکی شکوفانم. زی کلابم، زی کلابم، زی کلابی ولی زاده، اشوری شوخ دل داده، ایوبی و حکیم زاده. زی کلابی محمد غایب و هم خیراندیشم، گهی شاهینم و گه قمری پاریسی خیشم. زی کلابی که آنجا حق نظر زاده، یکی با 100 هنر زاده. همیشه سربلند و با وقارم من، که تاقی چکن از تازه گلهای چمن دارم. چو واسه دلاور افتخار از وطن دارم، به بخت خویشتن هاشم گدا دارم. دلی نیکو پر از مهر و وفا دارم، مرا آدینه هاشم است و بابا جان و دولتمند و گلچهره. عجب شور و نوا دارم، ثریا از سما دارم، که هر یک شهره این دور و دورانند. همه استاره های پر جلای تاجیکستانند. شنیدی گر صدای تبلک غفار، از دشت و از گلزار نوروز است، بهاری عالم افروز است. مرا دریا با گوشتین، مرا دریا با گوشتین سیمومین. نگه کن هلو که اسکندرانی من، که من از تخم آن گوسوارانم. زنی کلا با پیراهن گلبست بس زیباست، چکن مودی هزاران ساله های مادرانی ماست. من از کلا بی موزونه زی خشم زور مردانم، یکی میرم که با نام سلیمانم. акнун шаҳри бохтар, вилояти хатлон, Каримова Комиларо ба ин сана даъват мекунем, истиқбол мегирем. ассалом эй дӯстони дилфиребу дилписанд. ассалом аз мардумони сарбаланди левакан. аз қадамҳои шумо ин базм нури нав гирифт. саҳнаи зебосанам зиннати
дигар гирифт бо камоли эҳтиром ва муҳаббати самимӣ. дуруду шодмонии маро бипазиред, ҳаққамони ҳақнигаҳу ҳақписанд. ифтихор аз он дорам ки дар маконе бузург шудаам ки сарвари беозор ва сарвари саросори тоҷик, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалии Раҳмон омӯзиши илму ҳунарро аз он ҷо оғоз намудааст ва мардумони сарбаланди шаҳри Левакан ба истиқболи ҷашни 30-юмин солгарди ватани азизамон софдилонаву саодатмандона хишти ватандориро болои хишти дигар зам намуда дар бунёди қасри ваҳдат гомҳои устувор монда истоданд. шаҳри Левакан яке аз шаҳрҳои зебоманзар буда, дорои кӯҳҳои сарбафалак кашида ва яке аз нерӯгоҳҳои барқии обӣ ки кулли мардуми шаҳри Леваканро бо барқ таъмин мекунад ва аз манзараҳои зебову дилкаши он ҷо шуморо ба он ҷо даъват менамоям. чашми ҳар бинандаро аз ҳусн равшан мекунем, хонаи маҳтобро муҳтоҷи равзан мекунем. маҳфилороем, диданро шунидан мекунем. аз замин то осмон оина хирман мекунем. ишрокшии навбатии мо аз ноҳияҳои тобеи марказ махсусан шаҳри ваҳдат мебошанд. истиқбол мегирем Саидзода Гулбаҳор. ассалому алайкум. ман Саидзодаи Гулбаҳор, истиқоматкунандаи шаҳри ваҳдат ва дар ҳамин ҷо ба дунё омадам. ваҳдат дар ноҳияҳои тобеи маркази ҷумҳурӣ дохил шуда яке аз шаҳракҳои зебо, обод, сарсабзу хуррам аст. чашмаҳои зулол дорад, мардумони меҳнатдӯст, ҳунарманд ва духтарони қадрасу зебо дорад. ва боз инчунин обҳои шифобахше ҳам дорад ки яке аз онҳо оби Яврост ки дар минтақаи сайёҳӣ ромид ҷойгир аст. дар он ҷо мардуми ҷумҳурӣ ва берун аз ҷумҳурӣ омада табобат мегиранд. ваҳдат зодгоҳи шоири хушсухан, шодравон, устод Мирзо Файзалӣ, Нӯмон Розиқ мебошад. шеъре мехоҳам қироат кунам ки бо қалами Нӯмон Розиқ навишта шудааст. арӯси умри инсонӣ ҷавонӣ, баҳору боғу бӯстонӣ ҷавонӣ, фидоят ғайрату зуру мадор аст, тӯи файзу фаровонӣ ҷавонӣ. ҷавонӣ, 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 ҳой ҷавонӣ. ҷавонон иззату икром доранд, ба дилҳо тухми некӯyӣ бикоранд. ба қолинҳои даври зиндагонӣ зи меҳнат нақшаи зебо гузоранд. ҷавониро ба ҷон мепарварам ман, ба боли навҷавонӣ мепарам ман. ҷавонӣ чӯ ба ман номи накӯ дод, ӯро як умр бо худ мебарам ман. ҷавонӣ, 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 ҳой ҷавонӣ. бахши якуми мо ки ном дорад намоиши либосҳои миллӣ ва муаррифии минтақаи худ аз ёзи сайёҳӣ ба итмом расид. аъзои акамон мехоҳем ки фикру ақидаи шуморо оиди бахши якум бифаҳмем. маромад Сора Музаффиршоева, сухан ба шумо дода мешавад. чихеле ки мегӯянд бо либос мо одамро пешвоз мегирем, бо зеҳну бо ақл гусел мекунем. хеле шодам ки имрӯз духтаро хеле хуб тайёрӣ дидан. аз байни ҳамин чанд нафар духтари зебо
سه کس رو من نام میگیرم که خیلی مرا شاد گرداندن. این دخترکی که از پنجکند هست، پنجکند رو خیلی دوست می‌دارد، پنجکند رو میشناسد و کوشش کرد که ما را به پنجکند دعوت کند. دخترکی از راشقلا نطق خوب داشت و دخترکی از کلاب عموما مرا در حیرت گذاشت. وقتی که نطاقی میکردن چهرهش خیلی تغییر می‌یافت، زیباتر میشد. تشکر میگویم به شما. تشکر برای شما برای ابراز اندیشه. مرحمت بعد از چند نشری خاموشی سخن و موفقیت یارو داده شد. سلام علیکم. باز هم دخترای قشنگ و زیبا. یک قرصکی بلند برای سلام علیکم. تشکر مبارز. ولی من ناراحت شدم از دخترای پایتخت، از دخترای دوشنبه که اصلا هم مهرانه هم نوشافرین عموما تیاری خوب ندیدید. عزیزه وقتی که معرفی کردید به نظرم همیشه نمود که شما همون سخنهای خودتان رو نوشته زبان زده کرده اید. عزیزه چهره سیموی بزیب داری. عزیزم کمی تبسم هیچ کس رو نکشته است. من نگاه کردم گمان کردم حاضر عزیزه گریه میکند، ولی خوب بود. بانو به نهایت اینقدر در حقیقت دختری کلوب هستی و در حقیقت کلوب رو به نهایت دوست داری، چون اینقدر اخباراتی که ما با فکرم اعضای حکمان نمیدونیم تو با ما این اخبارات رو گفتی. تشکر با تو. تشکر عزیزم. خب این یکم بخش آزمون است، از این ناراحت نشوید. حالا باز بخشای زیاد از پیش است، ولی با وجود این همتون خوب بودید. تبریک میکنم و با شما باز هم در بخشای آینده رو افتاده نشوید. سخن با فخرالدین ملک داده میشد، اما یک چیز رو اهمیت دادم. وقتی که بانو از شهر کلوب معرفی میکردن منطقه خود رو، هر باری که یگان جمله نو میشد و معلومات اوید شهر کلوب اومد منطقه خطلان، یک شما رو بلد میشدید، برای اون شهر میدادید. فکر میکنم از همه شیراکچی که برای شما در این بخش پسند آمد بانو هستند، درست؟ میدونید در پس منظری خودی آزمونی زیبا سنم من افتخار میکنم. من فرهمند و بالید خاطر هستم. بهترین غایه های ترقی پروری ملت و میهن ترغیب می شود. چه خیلی من خرسند نباشم. و ببینید شما که با این جوانی که بهار عمر است، جوانی همیشه زیبا است و برای جوانان را نظر کردن، از توانمندی های جوانان آگه بودن، از معرفی آنها فرهمند شدن، گمان میکنم حسی سعادت و سرافرازی است. من همه شما را مبارکباد میگویم. این آزمون است، رد و بدل دارد، کم و بیش دارد، زیاد و یعنی کم دارد. به همین خاطر شما هیچ وقت رو افتاده نباشید. تمام جهان این برنامه رو تماشا میکند. کل سیاره شما را، ملت تاجیک را، زیباگیش را، لطف بیانش را میبیند. به همین خاطر شما به پیش مبارک باشید. تشکر زیاد. مرحمت من فکر میکنم که دختران این دفعه آمادگی خیلی جدی گرفتن، آمادگی خوب گرفتن، از بس که دوره اولی آزمون معرفی لباس ملی یعنی پیراهنی ملی بود. با من خیلی پسند آمد پیراهنی عزیزه میرگولووا. ببینید که مثلا همون کوکلونی که در مویهایشون بفتند، از دیگر منطقه ها رشته سیاه استفاده می شود و رشته سرخ استفاده کردند که این یک عنعنه قدیمه است در بدخشان و از هنر خیلی خوبی مهربافی استفاده کردند که مهربافی نیست، هنر قدیمه است. آرایشاتشون، گوشوارشون خیلی خوب است، یعنی که وقتی که با یک نگاه می‌نگریم میفهمیم که دختری بدخشانی است و سخنرانیشون هم خوب بود که اینجا گفتن، من تکرار نمی‌کنم. و پیراهنی نوشافرین به من پسند آمد، یعنی که پیراهنشون دستی گلدوزی شده است و اون آرایشاتی که دارن، موی سرشون طوری که آرو دادند خیلی زیبا، خیلی خوب
و بانو مظفرova نیز پیراهنشون خیلی خوب خیلی زیبا با یک نگاه میفهمید که دخترکی کلوبی است و در مورد سخنرانیشون من زیاد تعریف نمیکنم زیرا که گفتن با یک شعر تمامی دستاوردهای کلوبا تمامی همون شخصیت‌های بزرگ کلوبا برای ما معرفی کردند و پیراهنی کامیلا کریمова یک ویژگی خود رو دارد همشون اینها معرفگری لباس ملی تاجیکی هستند و در لباسشون یگان کمبودی نمیبینم احسن به همه شما تشکر زیاد میگیم هر نفری که از 25 تا 31 دکبر از مرکز جواهرات تاج کریستال با مبلغ زیاده از 199 سامانی مصنوعات خریداری می نماید صاحب زنجیره و آویزه نقرگین می گردد و هر نفری که زیاده از 1999 سامانی مصنوعات خریداری می نماید صاحب زنجیره و آویزه طلاگین می گردد هر یک بانو سزاوار شاه بانو بودن است تاج کریستال شکوی دسترس خیلی که استاد گرامی قدر سورا مزافرشاه گفتند ما با لباس پیشواز میگیریم انسان رو و بعداً با قابلیت های ذهنی و مخصوصاً دانش آنها گسیل میکنیم بخش نوبتی ما پیوستگی دارد با دانش با قابلیت های ذهنی اشتراکچیان ما که نام دارد حاضر جوابی با دقت باشید اکثریت سوال های ما سوال های منطقی هستند یعنی که شاید که با یگان علم یا با یگان فن معین پیوستگی نداشته باشند تنها کمتر як чувство چالاک بودن لازم است با دقت سوال ما رو گوش کردن لازم است و فکر میکنم که آنگاه شما میتونید که به سوال ما جواب دهید آغاز میکنیم کدام از این تجهیزات اکثرا برقی نیست توستر сканер یا اینکه میکروسکوپ مرحبت نوشوفرین اولین شده دست برداشتید مرحبت با میکروفون با نزد میکروفون میکروسکوپ درست میکروسکوپ قرصک شما یک تنگه طلا اگر به خدمات خدمترسانی گاز زنگ زدنی باشید کدام رقم رو میچینید بسیار سوال آسان است مرحبت بانو مظفرova 04 درست 04 در حقیقت همین خدمات خدمترسانی گاز می باشد سوال نوبتی از میوه کدام درخت شکلات استحصال میکنم مرحبت نوشوفرین کبیر اولین شده دست برداشتن من خواهش میکنم کاکائو درست خودی حاضر باشد یک سوال بین آدم شوق‌آور داریم ما این سوال هم نیست تو یک اندازه ولی به هر حال این کدام الементی کیمیایی می باشد برآمد بانو مظفرova اولین شده دست برداشتن آوروم آوروم نادرست مرحبت گلبهار سعیدزاده امکانیت میدیم به گلبهار طلا درست این الементی کیمیایی طلا می باشد برای همین بار دیگر نگاه میکنیم دوام میتیم سوال نوبتی ما بسیار شوق‌آور است در کدام فصل سال شبانه روز کوتاه‌تر است مراد کی اولین دست برداشت گلبهار مرحمت خواهش میکنم در فصل زمستان شب و روز کوتاه‌تر خطا است مراد بانو اساساً در فصل تیر ماه هم شب هم روز نادرست مرحمت مفتونه ارارزاده البته در تابستان عموما خطا سوال تا یک اندازه منطقی است شاید که گپ عموما در سر فصل نباشد بانو امکانیت رو به شما میدیم در اینجا قید کردن که در کدام فصل شبانه روز تمام کوتاه است البته شبانه روز گفته نمیشود در اینجا درست کفکوبی شما برای بانو بسیار خوب سوال نوبتی این سوال هم بسیار سوال شوق‌آور است کدام اینها کمتر است 40 سنتنر و یا 4 تonna مرحبت نوشوفرین آنها هر دو برابرند بله در حقیقت هم آنها هر دو برابر هستند سوال نوبتی با دقت گوش کنید آیا شترمرغ میتواند که خود را پرنده گوید مرحبت بانو مظفرova اولین شده دست برداشته البته برای که ما در بیولوژی خوانده بودیم شترمرغ پرنده میگفتن شترمرغ یعنی سوال رو با دقت آیا شترمرغ میتواند که خود را پرنده گوید نه نمیتواند چون که وی زبان ندارد درست کفکوبی شما سوال واقعا منطقی بود و بسیار جواب خوبم دادید پارتمانه گفته چی را میگویند نوشوفرین مرحمت اولین شده دست برداشتید
اگر اجازه دید با زبان روسی گویم کاشلیک. کاشلیک میگن. کاشلیک رو با تاجیکی چی میگن؟ همیون. همیونی نه اونقدر کالونی کیسگی. ولی به هر حال من فکر میکنم که یک تنگه تیلو دادن لازم است زیرا که مفهوم پارتمانه در اصل باشد با زبان ما همیون میشود. بنزین پیشتر از آن که به سوختن سر کند در کربوراتور ماشین با آن چیز یک جای میشود. با چی؟ نوشافرین مرامت. وقتی که بنزین و هوا همراه میشود بعد به کار میبره. درست در حقیقت. خرسک باش درست بهترین. سوال نوبتی اشتراکچیان گرامی قدر الکساندر بل ماس با همون اختراعش خیلی مشهور شده بود. با کدام اختراع؟ عزیزم مرامت. تلفن موبیلی باشه. تلفن موبیلی نه. عموما تلفن است در عموم. تلفنی با قولی که میگن استاسیونری. домашний телефон. های مایلش قبول میکنیم. یک تنگه تیلو برای عزیزم میرگولова. خرسک باش شما. سوال بینادم شوقار. پایتخت بلژیا و پارلمان اروپایی کدام شهر است؟ مرامت بانو مظفرова. پایتخت بلژیا بروسیا می باشد. عموما خطا. تشکر. بروسیا. مرامت نوشافرین من خواهش میکنم. بروسل. بروسل درست. سوال نوبتی. زمین در طول 6 ساعت در گرد محور خود چند گرادوس چرخ میزند؟ مفتون خان. 90 گرادوس باشه. 90 گرادوس باشد نه 90 گرادوس هست. درست. دوام میتیم. تخمینا چند فیصدی سطح زمین رو آب و اقیانوس ها اشغال میکنند؟ بانو. 71%. درست 71%. سوال نوبتی. این سوال رو من فکر میکنم همگان میدونم. واحد چگونه انرژی چی نام دارد؟ بانو مظفرова. ولت. نه درست. رحمت. مرامت. یک بار دیگر سوال رو تکرار میکنم. واحد چگونه انرژی چی نام دارد؟ قوای برق را. امپرمتر باشه. چی باشه؟ امپرمتر. نه دیگر جا رفته. پیوستگی دارد با نام مناسب انسان. با حرف د آغاز می شود. د ژ بعدن چی؟ بعدن سه حرف دیگه. عزیزم میرگولова چی جواب دادید؟ مرامت روید با نزدی بلنگو یک. مرا جواب دید؟ چی است؟ جول. درست جول است. در حقیقت خیرت. در جسم یک انسان سالم و بالغ تخمینا چند لیتر خون موجود است؟ مراد یکم کی دست برداشت؟ اعضای کمان همه. مراد بیاید برای کامیلا امکانیت میدیم زیرا تنگه تیلویی ندارن. مرامت کامیلا خواهش میکنم. 5 لیتر خون. 5-6 لیتر خون. درست. خرسکای شما بهترین. بی‌آخر صاحب یک تنگه تیلو میگردند کامیلا کریمова و خیلی که معلوم شد علاقه 15 تنگه تیلویی هست. ما 15 سوال رو پیشنهاد کردیم، جواب رو گرفتیم و با همین بخش دومی ما که نام دارد حاضر جواب با اتمام میرسد. من تشکر میگم برای همه اشتراکچیان، مخصوصا سپاس به پایان برای نوشافرین یکابیر که بسیار در این بخش ما فعال بودند. یک قرصک برای اشتراکچیان ما. هر نفری که از 25 تا 31 دکبر از مرکز جواهرات تاج کریستال با مبلغ زیاده از 199 سامانی مصنوعات خریداری می نماید صاحب زنجیره و آویزه نقرگین می گردد و هر نفری که زیاده از 1999 سامانی مصنوعات خریداری می نماید صاحب زنجیره و آویزه طلاگین می گردد. هر یک بانو سزاوار شاه بانو بودن است. تاج کریستال، شکوی دسترس. бахши севими мо пайвастагӣ дорад бо пухтупас. чун ҳар вақта ошпази касбии мо Анваров Равшанро ба ин сана даъват мекунем то ин ки намуди хӯриши имрӯзаро барои иштирокчиён нишон диҳад ва баъдан барои ҳар як иштирокчӣ 5 дақиқа вақт дода мешавад то ин ки онҳо хӯришро мисли ошпази касбии мо Анваров Равшан омода кунанд. дар имрӯза хӯрише ки Анваров Равшан омода мекунад мо ҷуфти мурғобиҳои ошиқро нишон медиҳем. бароям бо диққат нигоҳ кунед ва ҳаракат кунед. баъд аз оне ки Анваров Равшан омода мекунанд навбати шумо мешавад. кӯшиш кунед ки хӯриши шумо монанд шавад ба Анваров Равшан, зеро ки барои ҳар як иштирокчии мо аз 5 то 1 тангаи тиллоиро
пешниҳод мекунанд. Албатта ба нафароне ки беҳтару хубтар хӯришро омода мекунанд. Рафтем, Анваров Равшан омода мекунанд. Бо диққат иштирокчиён нигоҳ кунед. 5 дақиқа вақт дода мешавад. ҳама иштирокчиён фикр мекунам ки бо диққат тамошо кардан, дидан ва барои ҳама 5 дақиқа вақт дода мешавад. Инак агар ки омода бошанд ҳамагон, оғоз мекунем. 1, 2, 3. Рафтем!
хуш, вақте ки барои иштирокчиёни мо ҷудо шуда буд ба итмом расид ва худи ҳозир мебинем ки кадоме аз иштирокчиёни мо беҳтар ва хубтар ин хӯришро омода карданд ва барои баҳо додан ба ин ҳунари онҳо ба ин саҳна ман даъват мекунам ошпази касбӣ сарошпази хонаи худро Мопайкар Ёрбаро баромад истиқбол мегирем. Хуш ва худи ҳозир бояд мо муайян кунем Мопайкар ки кадоме аз онҳо сазовори 5 тангаи тилло, 4 ва 3, 2 ва 1 тангаи тилло мебошанд. Як бор метавонед ҳамашро аз назар гузаронед? аввалан гуфтаниям ки Мафтунаҷон офарин аҳсан, маълум аст ки кадбонуи бениҳоят чақон ҳастӣ ва ба мисли анамин сарошпази машҳури Тоҷикистон ин гуна ду қӯй ба ҳам пайвастаро бо ҳам бо меҳру муҳаббат ду қӯй ошиқро ҳамчун рассом иҷро кардӣ. Аҳсанат, аҳсанат. Ҷои ман баҳоят 5. аз ин канор Гулбаҳорҷони азизи мо ки унам кӯшишу ғайрати зиёде кардааст ва фикр мекунам 4 тангаи тилло барои Гулбаҳор. хуб, Комила 3 танга, Бонуҷон 2 танга, Азиза 1 танга. хуш, мо барои иштирокчиёни азизи мо ташаккур мегӯем ва акнун Мопайкар Ёрова ин ба шумо дода мешавад. Бо ҳамин бахши навбатии мо ба итмом мерасад. бори дигар як қарсаки баланд барои ошпази касбии мо Анваров Равшан барои кӯмак барои гузарондани бахш. ҳар нафаре ки аз 25 то 31 декабр аз маркази ҷавоҳироти Тоҷи Кристалл ба маблағи зиёда аз 199 сомонӣ маснуот харидорӣ менамояд, соҳиби занҷира ва овезаи нуқрагин мегардад ва ҳар нафаре ки зиёда аз 1999 сомонӣ маснуот харидорӣ менамояд, соҳиби занҷира ва овезаи тиллогин мегардад. ҳар як бону сазовори шоҳбону будан аст. Тоҷи Кристалл, шукӯҳи дастрас. Тошобинони азиз, бахши навбатии мо оғоз мегардад ки бахши дузандагӣ аст ва худи ҳозир ба ин саҳна барои гузарондани ин бахш даъват мекунем тарҳои касбӣ Мерангез Шарифовро. қарсакҳои шумо истиқбол мегирем. Маромад Мерангез. ва имрӯз чӣ хеле ки Мерангез барои мо гуфтанд, онҳо якҷоя бо духтарон. Маромад, ман хоҳиш мекунам Мерангез як бор нишон дед. Дар ин ҷо масалан ин нафар кашидаанд расми муайяни гулро, бояд ки аз рӯи ҳамон кашидаи ин нафар гулдухтарон ба таври худ гулдозӣ кунанд. 10 дақиқа вақт дода мешавад барои иштирокчиёни мо ва бояд ки онҳо дар давоми 10 дақиқа ин гулдозиро ба итмом расонанд. Рафтем!
ташаккури зиёд мекунем барои иштирокчиёни мо. Ман медонам ки вақт барои гулдӯзӣ кардан умуман кам буд. Барои гулдӯзӣ кардан ҳадди ақал 1 соат 2 соат вақт лозим аст, вале ба ҳар ҳол худи ҳозир тарои мо меҳрангез богузорӣ мекунанд ки ҳадди ақал дуруст гулдӯзӣ кардааст. Ва ҳамаи иштирокчиёни мо то қадри имкон кӯшиш карданд то ин ки ба он расме ки буд, ба он нақше ки буд наздик шавад. Чӣ гуна аз удаи ин кор баромаданд ва ки соҳиби 5 тангаи тилло мегардад? Меҳрангез маромад. иштирокчиён аз удаи кор нағз баромаданд. баъзе аз онҳо сазовори 5 тангаи тиллои Гулбаҳор Саидзода мешавад, чунки аввалин шуда тамом кард. сазовори 4 тангаи тилло ин кас Нушофарини Акобир мебошанд. хело зебо ҳам тоза корашон. Мафтуна Аҳрорзода соҳиби 3 тангаи тилло мебошанд. соҳиби 2 тангаи тилло Комила Каримова. соҳиби 1 тангаи тилло Меҳрона Тошева. Ташаккури зиёд мегӯем барои иштирокчиён. Ташаккур барои тарои мо ва 1 қарсак барои Меҳрангез. ҳар нафаре ки аз 25 то 31 декабр аз маркази ҷавоҳироти Тоҷи Кристалл ба маблағи зиёда аз 199 сомонӣ маснуот харидорӣ менамояд, соҳиби занҷира ва овезаи нуқрагин мегардад. Ва ҳар нафаре ки зиёда аз 1999 сомонӣ маснуот харидорӣ менамояд, соҳиби занҷира ва овезаи тиллогин мегардад. ҳар як бону сазовори шоҳбону будан аст. Тоҷи Кристалл, шукӯҳи дастрас. худи ҳозир тамошобинони азиз, мегузарем ба бахши навбатии шоуозмони телевизиони Зебосанам ва ин бахши ҷасорат ва нотарсӣ мебошад. Чӣ хеле дида истодаед, дар ин ҷо мор аст. Дар таги мор бошад 5 тангаи тиллоӣ аст. нафаре ки дар муддати 10 сонияе ки мо медиҳем метавонад ки 5 тангаи тиллоиро гирад, бар тангаи тиллоие ки шумо доред бар он зам мешавад. худи ҳозир якуми шуда иштирокчии мо аз шаҳри Панҷакен Мафтуна Аҳрорзода ба назди мор мераванд ва аз таги мор умед бар он мебандем ки тангаи тиллоиро мегиред. Маромад, ман хоҳиш мекунам бо ҳисоби 1 2 3 рафтем. хуш, шумо ба фикрам бо морҳо дӯстии хуб доред. 1 қарсак барои Мафтуна. инак рафтем иштирокчии навбатии мо Азиза Миргулова. Нушофарин кӯмак карда истодан барои Азиза ва рафтем. ҳеҷ корам кардан лозим набуд, фақат гирифтан накор буд. тамом. ташаккур мекунем барои Азиза. 1 қарсак барои Азиза. Мирона наметарси? Не? умуман рафтем. Бояд гиред, вақт рафта истодааст. 9 8 7 6 5 4 3 2 1. о мутаассифона вақт тамом шуд. чанд тангаи тилло? 4 тангаи тилло. қарсакҳои шумо бисёр хуб. Нушофарин фикр мекунам наметарсед шумо. амита Нушофарини морбос. анамита беҳтарин. аҳсан. о якдигарро ба оғӯш гирифтед ҳатто. беҳтарин. ин дугонаатон аст ба фикрам. бале, ҳамин тавр аст. мо намедонистем. Бону Музаффарова рафтем. бона маълум ки духтари кулоб, нотарс, ҷасур, далер. беҳтарин. 1 қарсаки баланд дӯстони азиз барои Бону. Комила Каримова, Бохтар, вилояти Хатлон. рафтем. вақт рафта истодааст. вақт кам мондааст, барои ҳамин кӯшиш кунед. чанд танга шуд? 5. қарсакҳои шумо бисёр хуб. акнун Гулбаҳор Саидзода аз шаҳри Ваҳдат, ноҳияи тобеи марказ, мо шуморо интизор ҳастем. рафтем. хуш. 1 2 3 4 кани яктои дигараш 5 то шуд. аҳсан. қарсакҳои шумо бисёр хуб. ман фикр мекунам духтарони мо дар ҳақиқат ҳам ҷасур ҳастанд, нотарс ҳастанд ва
азуда ин кор ба осонӣ ҳамагон баромаданд. Ҳар яке шумо дар ин бахши мо соҳиби 5 тангаи тиллоӣ гаштед. ин бисёр хуб аст барои ҳар яке шумо, аммо барои баъзе нафароне ки воқеан тангаи тиллоӣ зиёд доранд, барои онҳо аз ҳама бисёртар хуб аст. Як қарсак барои иштирокчиёни мо. мо бахши навбатиро оғоз мекунем. Бахши озод аст. ҳар як иштирокчӣ метавонад дилхоҳ, ҳунар ва маҳорати худро барои шумо нишон диҳад, ки албатта дар охир дар вақти богузории шумо ин чиз бояд ки таъсир расонад. Ташаккур мегӯям ва ба ин сана даъват мекунем сараввал иштирокчии мо аз шаҳри Панҷакент, вилояти Суғд, Мафтуна Аҳрорзодаро. ҳакамони муҳтарам, ман ҳамчун ҳунари дастӣ имрӯз қуроқ овардам. Дар вақтҳои холигии худам қуроқдӯзӣ мекунам ва рассомӣ низ мекунам. Мехостам пешкаши шумо намоям. Ин чихеле ки мебинед қуроқ барои болиштҳои ҳаҷмашон гуногун. Биёед ман кӯмак кунам барои шумо. Кадомашро қопам? Инрост? Маромад. Ана иш ва иш аз ҳамин нафароне ки хоҳиш мекунанд ба ман ки дӯзам, аз хоҳиши ҳамонҳо вобастагӣ дорад ва инаш вақте ки болишча мешавад, ин хурд аст. Бо даст ё бо дастгоҳ духтагӣ ҳамин қуроқҳои шумо? Ин аввал бо даст духта мешавад ва ҳатман бо дастгоҳ барои он ки хушрӯшинад. Бисёр хуб, бисёр хуб. Як қарсак. Ташаккури зиёд мегӯям. Бисёр хуб. дар ин ҷо ин расмҳое ки худатон кашидаед, дуруст? Ин расми манзара аст. Бар, соили бар. Як қарсаки баланд. чӣ маъно дорад инашро бинед маромад аъзои ҳакамон? бинанда ҳангоми дидани ҳамин расм фикр мекунад ки расми мард аст, аммо ин танҳо мард нест. чихеле ки мебинед инҷо бале, бале. ин ягон фалсафа дорад, дуруст? Бале, фалсафа. ин расми навбатӣ, дӯстони азиз, ном дорад ман дӯст медорам Нигина Амонқулованро. Бале? ин Нигина Амонқулова аст. Бисёр хуб. Як қарсаки баланд. як расмро нишон медиҳам ки манам гуфта метавонам ки нафаре ки дар ин расм аст, манам дӯст медорам ин нафарро, моҳпайкар Ёрова. Ташаккури зиёд. Як қарсаки баланд барои Мафтуна Аҳрорзода, иштирокчии мо. Бисёр хуб, бисёр фаъол ҳастанд. Ташаккур. Ва суруд дорам. Суруд мехонанд боз. تا بادی صبا را به گلستان گذره هست، تا بادی صبا را به گلستان گذره هست، مرغانی چمن را برهی گل نظره هست، مرغانی چمن را برهی گل نظره هست، نومید نباید شدن است گردش ایام، هر شام که آید سپید آن سحره هست. بنشین نفس بلبل شوریدک امروز با نالای زاری دل من همه سری هست. گر شربتی وصلت
تشنه ندارد بیماری غمی عشقی تو را چشمی تره هست بیماری غمی عشقی تو را چشمی تره هست چشمم برهی قافله‌ای بوی وصالت در کوی تو از باد صبا تا خبری هست جان بیدار مکن این هم مرا در دل مخفی اندیشه نما غیری تو هم دادگری هست اندیشه نما غیری تو هم دادگری هست ташаккури зиёд харсакҳои шумо. давом метем иштирокчии навбатии моро ба ин саҳна даъват мекунем. бахши озод азиза миргулова, вилояти мухтори кӯҳистони бадахшон. من امروز هنری بافندگیم را میخواهم برایتان پیشنهاد نمایم. این چیزها را خودم بافتم و این است باشد شبکه‌ای که ناتمام است و باز میخواستم که یک аллаи зани кӯҳистони ро бароятон замзама намоям. беҳтарин. тордум қабул лай лай тордум қабул лай лай тордум қабул тордум قبولینان هوینان مستک نختوی لای لای روحنای چود پل پل چوست ترتا یو چوست اینا ها اینا ҳасан бисёр хуб самимона. иштирокчии навбатии моро даъват мекунем. мерона тошева аз шаҳри душанбе. ин нафар бисёр як тӯҳфаи хубам омода кардан. гӯям хато намекунем. аъзои акамон нигоҳ кунед. як қарсак занем ин шавқора сари ман. зеро худи ҳозир мо шоу барномаи лухтакҳоро дар телевизиони Бористон оғоз мекунем. хушмарамад. خیلی شما میبینید من در اینجا صحنه زیباسنم رو آماده کردم. این گلدوزی قلم خودم زدم، طراحش هم خودم و من میخواهم که اینا رو به نبیرگان شما تحفه نمایم. کی اینجا همه نبیره دارد خرید در اینجا؟ برای همشون. بسیار خوب. احسن. یک قرصک بلند برای میرونه. و من اینها رو آماده کردم، این زیباسنم ها رو و این رسم‌ها رو خودتون کشیدید ها؟ بسیار خوب. باز در اینجا چی هست؟ و من در اینجا نمیدونم و خانم آپرکر سمت ولی نه لیکن من رسمی اونها رو تصویر نمودم. و من میخوام که این را به خانم آپرکر تحفه نمایم. بهترین قرصک‌های شما. قرصک‌های شما. تشکر عزیزم، خسته نباشید. تشکر. اکنون اشتراکچی نوبتی ما این نفر نیز از شهر دوشنبه باشند.
нушофарини акобир, яке аз широкшои фаъоли мо. Марҳамат, нушофаринро даъват мекунем. барои аъзои акамон барои баҳогузорӣ ҳунарҳои худро мехоҳам пешниҳод кунам. бобо биби ман ба мардуми рашт тааллуқ дорад ва мо низ дар хона ҳамин хел чизо бисёр тайёр. ин чи аст ҳозир оварда истодаанд худ ёзир? таҳмол аст ва онро бо чормағзу бо пиёз омода мекунем. беҳтарин. ва ин фатири қатқат аст ва инаш низ ин чи аст? ин осетинский пирог. хачапури? хачапури не, хачапури аз осетинский пирог фарқ мекунад. монандӣ дорад ама ба фикрам. нушофарин дар таркиби он чи аст? дар таркиби он аввалан хамири оддӣ аст. хамир камтар сахт мегирем ва баъд онро тунук мекунем. ин ранги фатири қатқат чихе аст ҳам хел тайёр мешавад ва абадҳои онро фақат чормағзу пиёз ҳамроҳ мекунем. чормағз дорад аммо пиёз дорад? дар дохилаш бале, дар дохилаш дорад. фақат тоқат меравад озир. ҳам хел ҳамроҳ мекунем ва ҳамчун фатири қатқат мепазем. бисёр хуб. боз чи нушофарин? боз ман суруд мехонам. нушофарин суруд мехонанд. як қарсак. марҳамат.
مرا بیبوس با لفظی حقیقت مکن مستی دروغ کوتاه زبانم مرا بشناس با چشمی محبت که به عشق و هوس بذاری جانم منم در چشمی تو خواهم ببینم عالم روباب و زیبا به میزالی بدون تد گذارم من استادم بدون کی جهان را احسن بهترین واقعا اشتراکچی همه طرفا هم سرودش بهترین هم تحملی آماده کردهش بهترین و واقعا هم امروز با آمادگی به نهایت سالم نوشافرین زیبا صنم را زینت میدهند. احسن. تشکر. کاکوبی شما نوشافرین یکابیر. اکنون با انسان اشتراکچی نوبتی ما رو دعوت میکنیم از ولایت ختلان شهر کولاب بانو مظفرова استقبال میگیریم. من در این بخش آزاد است من دوزنده هستم خودم و کم و بیش اصلا لباس های تاجیکی میدوزم لیکن این سیومین لباس اروپایی دختری من است میخواهم که آن را به شما نشان دهم و اگر شما زید نباشید میخواستم که یک اپیزودی که آن سرچشمه میگیرد از داستان لیلی و مجنون آن را به شما گفته باشم. یک شب مجنون نمازش را شکست بی‌وضو در کوچه لیلا نشست عشق آن شب مستی مستش کرده بود فارغ از جامی الستش کرده بود گفت یا رب از چه خارم کرده ای بر صلیب عشق زارم کرده ای خستم زین عشق دلخونم مکن من که مجنونم تو مجنونم مکن مرد این بازیچه دیگر نیستم این تو و لیلای تو من نیستم سالها با ظلم لیلا ساختی من کنارت بودم و نشناختی کردمت آواره صحرا نشد گفتم عاقل میشوی اما نشد سوختم در حسرت یک یار بد غری لیلا بر نیامد از لبت روز و شب او را صدا کرده بله دیدم امشب با منی گفتم ولی مطمئن بودم به من سر میزنی بر حریم خانم در میزنی حالا آنکه عشق لیلا خارت کرده بود درد عشقش بیقرارت کرده بود مردی را هم باش تا شاهد کنم صد چو لیلی کشته در راحت کنم. تشکر زیاد میگم برایشان. تشکر. اینک با انسان اشتراکچی نوبتی ما رو دعوت میکنیم. کامیلا کریمова رو مرحمت. این زمان من با این تالار بخشی که آزاد بود هنر و مهارت خودم را آوردم و غیر از این باز هنری آرایش موی سر و روی دارم. این کلچه‌خندهایی که من تیار کردم اینها را بسیار در زادروز در عیدها و در مراسم‌ها پخته تیار میکنم. شما با دستی خودتون آماده کردید. احسن. اگر باشد یگان دخترها آرایش موی سر کنند. بله ما وقت میتیم برای شما برای آرایش موی سر. هست نفری که انتخاب کردید از تالار انتخاب کنیم. هستن؟ من خواهش میکنم یک بار برایت. کی است؟ میرانه تاشوه اشتراکچی ما هستند. مرحمت وقت میدیم و بعدا وقتی که آماده شدید ما شما رو دعوت میکنیم از یک کام نمیم. تشکر زیاد. اشتراکچی نوبتی ما گلبهار سعیدزاده استقبال میگیریم. من در این بخش آزاد میخوام که هنرهای خود رو نشان دهم. من چنین چوینیک مونک هایی که در زیر چوینیک گذاشته می شود میبافم و چنین پینیتکی ها و نسکی های پامیری. من چنین کرته هایی که در تنم است کرته های میلی عادی میتوانم دوخته. گلبهار باز یگان مهارت و هنری خود را میخواد که نشان دهید یا کفایه؟ یک شعر از خود کردم که در وصف مادر میخوام قرائت کنم. با یاد آرم ایا مادر که بودی خوشقد و زیبا نداشتی غصه و غم را در این دنیا با یاد آرم ایا مادر زمانی کودکیم را که آموختی برای من زبانی مادریم را نمیگویم ایا مادر که تو پیر گشته ای اکنون نمیگویم که دلگیر گشته ای اکنون ببخشو بس مرا مادر اگر حرف خطا گویم
که میخواهم برای تو سرودها نو به نو جویم. تشکر زیاد میگیم برای گلبهار سعیدزاده. سپاس بی‌پایان برای شما. Загадывайте одно желание. Второе исполнит ювелирный центр «Таджик Кристалл». Только с 25 по 31 декабря при покупке украшений на сумму свыше 199 самани вы получите в подарок серебряную цепочку с кулоном, а при покупке свыше 1999 самани цепочку с кулоном из золота, которые идеально дополнят ваш великолепный образ. Пусть великолепие и роскоши будет в 2 раза больше. тамошобинони азиз, акнун бахши навбати шоу-озмони телевизионии «Зебосанам» 2019 аст. ин бахш намоиши либосҳои аврупоӣ мебошад. иштирокчиҳоро бо навбат ба ин саҳна даъват мекунем. иштирокчии якумини мо дар ин бахш Мафтуна Аҳрорзода, шаҳри Панҷакент, вилояти Суғд. истиқбол мегирем. бо ҳамин бахши намоиши либосҳои аврупоӣ ба итмом мерасад ва мерасад бахше ки ман бисёр дӯст медорам. ин бахше аст ки умуман пайвастагӣ дорад бо чӣ? дар мардум мегӯянд бо малах мегӯянд, яъне пул. хуш, иштирокчиёни азизи мо, нигоҳ кунед. ҳар яктои шумо то бахши намоиши либосҳои аврупоӣ тангаҳои тиллоии муайянро ки бо шумораҳои муайян ҷамъ намудед. баъзе нафар 15, баъзе нафар 5, баъзе нафар 14. он тангаҳои тиллое ки шумо соҳиб шуд, имрӯз ҳар яке шумо аъзои камон худи иштирокчиёнам диданд ки ҳамааш шаффоф буд. яъне ки худатон ин холҳо, ин тангаҳоро шахсан худатон кор кардед. яъне ки ҳоло кӯмаки аъзои акамон ё тангаҳои тиллое ё богузоре ки аъзои акамон мекунанд нест. аъзои акамон
худи ҳозир метавонанд ки ба ҳар яки шумо то 5 тангаи тилло тӯҳфа кунанд ва шояд барои баъзе нафарон он тангаҳои тиллое ки азои акамон медиҳанд ин тангаҳое мебошад ки дар имрӯза озмун шояд ки барои шумо тақдирсоз бошад барои гузаштан ба даври финалӣ. Барои баъзе нафарон ҳатто агар 4 азои акамон 5 тои тангаҳои тилло диҳанд шояд ки ба даври финалӣ рохат наёбанд ё нагузаранд. Барои ҳамин иштирокчиён аз ҳар як шумоам пурсон мешавам, зеро ки ҳар як тангаи тиллоии шумо арзиш дорад 50 сомонӣ. ин аз чӣ шаҳодат медиҳад? Аз он шаҳодат медиҳад ки шумо ҳар як тангаи тиллоии худро метавонед ки бо пул иваз кунед, аммо дигар шумо дар озмун наметавонед ки иштирок кунед. Аз иштирок дар озмун ба пуррагӣ даст мекашед. Хуш, Мафтуна Арорзода нигоҳ кунед. Аз шаҳри Панҷакет омадед. Худи ҳозир агар аҳамият диҳем нигоҳ кунед. Шумо соҳиби 700 сомонӣ ҳастед. 14 тангаи тилло. Ман мебудам рости гап пулҳоро мегирифтам мерафтам. Чӣ дигар гуфт? Шумо чӣ кор мекунед? Аммо ман шумо нестам. Аммо медонам бораи ҳамин. Шумо иштирок мекунед. Боварӣ доред ки мегузаред ба даври финалӣ. Мебинем. Беҳтарин азиза Миргул ва нигоҳ кунед. Ин кас 14 тангаи тилло дорад, инро фаҳмидан мумкин аст. Имкониятҳо зиёдтар аст, яъне ки шонс барои гузаштан. Аммо шумо 7 тангаи тилло. 7 тангаи тиллои шумо 350 сом мешавад. Агар гӯед ки ман пулҳоро мегирам, худи ҳозир пулҳоро барои шумо мебиёранд ба инҷа. Не, агар ғолиб наоям ҳам пулро ҳам намегирам. Шумо низ рақобатро давом медиҳед. Меҳрона бисёр духтараке ҳастанд ки имрӯз аҳамият додам, бисёр духтараки ором, маҳин, нозук. Барои чӣ чунон суст ҳунарҳои худро нишон додед Меҳрона? 5 тангаи тиллоӣ. бале ман ин пулҳоро намегирам. Хуш, беҳтарин. Шумо ҳам рақобатро идома медиҳед. Бисёр хуб. Як қарсак барои иштирокии мо. Нигоҳ кунед. Ба ягон чиз нигоҳ карда мегӯям ки мақсади асосии мо иштирок кардан аст. Агар ғолиб нашавем, ҳеҷ боки нем, мо ҳунарҳои худро нишон додем, маҳорати худро, истеъдодҳои худро. Бисёр хуб. Хайли нӯшофарин акун, намедонам. 750 сом пул ҳаст барои шумо ё ки нест? Пул аст. Чаро не? Не ки ман давом медиҳам. Яъне шумо иштирокро дар озмун давом медиҳед. Бону Музаффарова бисёр нағз. Бону нигоҳ кунед. Аз клуб омадед, дуруст? 550 сомро гиред, клуб равед, тамом. Не. Пул лозим нест. Пул лозим аст, лекин ман барои пул шуда озмунро намефурӯшам. Озмунро ман нафурӯшад? Ки гуфта истодааст ки озмунро фурӯхтан лозим аст? Ман гуфта истодам ки як имконияти хуб шояд ки нагузаред, хай ҳадди ақал 550 сом мемонад. Не? Не. Беҳтарин як қарсаки баланд. Ҳама имрӯз бо ҷуръат, ҳама далер, боварӣ доранд ба худ. Давом медиҳем. Иштирокчии навбатии мо Комила Каримова. Комила, имкониятҳои шумо бо Бону Музаффарова баробар аст. Ҷуфт пулро мегиред? Намегирам. Не. Давом медиҳам. Нигоҳ кунед. 2 нафар аллакай 15 ҳаст. ҳар як нашри барномаи давраи дуюм танҳо 2 нафар аст, 7 нафар мегузарад. 550 кардан аст. Муҳим баромад кардан. Бале, беҳтарин қарсакҳои шумо бисёр хуб. Гулбаҳор, имрӯз шумо ҳамроҳи Нӯшофарин, тангаҳои тиллои шумо баробар аст. Яъне ки 2 нафари аз ҳама пешсаф мебошед. Лекин ман як чизро мегӯям ки 750 сомон ин маоши муқаррарӣ аст барои баъзе коргарон. Барои ҳамин шояд 750 сомонро дар як лаҳза гиреду равед ба ваҳдат ҳамроҳи модаратон. рости гап, пул ҳам дар зиндагӣ муҳим аст. Бе пул на кор, на зиндагӣ пеш намеравад. Муҳимтар дар ман он аст ки ҳунару маҳорату ғолибиятро бо пул харида намешавад ва маҳз барои ман ғолибият аст. Ин якум аст. Шумо чӣ кор мекунед? Ман давом медиҳам. Як қарсаки баланд барои иштирокчиҳои мо. Беҳтарин. Имрӯз ман як чизро мегӯям ки ҳамаи иштирокчиҳои мо дар ҳақиқатам фаъол буданд. Ташаккур барои ҳар якшон барои иштирок. Худи ҳозир аъзои ҳакамони мо мувофиқи қобилиятҳои шумо, мувофиқи истеъдодҳои шумо одилона ва шаффоф боғгузорӣ мекунанд. Соро Музаффиршоева, сухан ба шумо дода мешавад. Чанд тангаи тилло дода метавонед барои Мафтуна? Баромад. Мафтуна, дар ҳамаи бахшҳо шумо хеле фаъол будед.
بهای خوب گرفتید، آمادگی خوب دیدید. لیکن باز بعضی چیزایی هستن که شخصا برای من خیلی مهمن. ما سازشنامه زیبا صنم را داریم، درست؟ کریتریا دارد. آیین‌نامه. بله. بخشش. برای همین بسیار به ترازو موندم. چند تنگه تیلوتی هم شما با. خوش. 4 تنگه تیلو. 4 تنگه تیلو. برای خوب. خرسکای شما. بسیار. مرحمت موپایکار یارو. مفتونه جون امروز در حقیقت قول کردی و با این سخنرانی‌هایت با سرود سراییدنت مفتونم کردی به مثل نامت و من به تو 4 تنگه طلا میدیم. 4 تنگه طلا خرسکای شما. بسیار خوب. فخرالدین مالک مرحمت. مفتونه بانو بسیار عالی بود. وقتی شما پنجکند رو معرفی میکردید مبارز گفتند که ما باید همگان از جای برخاسته راست پنجکند رویم. این لطفی بیان به شما این استعداد خداوند داده است. به همین خاطر چون آیین‌نامه رو گفتند تنها از نقطه نظر همین آیین‌نامه‌ای که در زیبا صنم یعنی که نظامی قانونگذاری شده است من به شما 4 تنگه تقدیم میکنم. تشکر زیاد میگیم برای فخرالدین مالک. مرحمت استاد دلخواه ناظر شما. من نیز به مفتونه 4 تنگه تقدیم میکنم و میگویم برای چی در بخش خروپزی فعال بودن، در بخش در جسارت فعال بودن، ولی در بخش حضور جوابی خودشون اقرار هستند که کمی سست بودن. تشکر زیاد میگویم. در عموم خودی حاضر خیلی که در اکرام پیدا شده ایستاده است. تنگای طلایی مفتونه ارزاده اشتراکچی ما 30 تنگای طلا شد. یک خرسک برای اشتراکچی ما. سپاس می‌کنم. اشتراکچی نوبتی ما از ولایت مختار کوهستانی بدخشان عزیزه میرگولова میباشند. مرحمت سارا مظفرشویeva. چخیلی که من گفتم زیبا صنم آیین‌نامه خودش رو دارد، کریتریای خودش رو دارد. ما همه طرفه من همچون کارمند کینو و تلویزیون به چهره ها خیلی دقت میدیم. عزیزه حقیقتا هم چهره خیلی زیبا دارد. درست ما میگوییم که در بعضی بخش ها سستر بودن، لیکن در بخش آخران وقتی الله گفتن ما رو مفتون ساخت. و 5 تنگه. 5 تنگه طلا. بهترین موپایکار یارو. مرحمت. عزیزه جون از اول همین آزمون وقتی که من تو رو همین روز دیدم با گمانم بود که حاضر گریه میکنی. هر یک نگاهت با معلمه گفتم که معلمه جون یک نگاه کنید، حالا هیچ کار نشده. فکر میکنم که حاضر اگر یک سخن گپ بزنی علاقه عزیزه گریه میکند. ولی اون چشمانی که چشمانی خیلی زیبا مفتون کننده. من با معلمه راضی هستم. در بخش اول اونقدر فاول نبودی ولی لالک که خوندی علی خیلی خوب بود. و عزیزه جون 5 تنگه طلا به تو. بهترین بسیار باوی خوب با فکر من. فخرالدین مالک مرحمت. شاید از همین کوه ها باشد، شاید از شرشره ها و همان بلندی های کوهستان بدخشان باشد که خودی همین من توجه میکنم تمامی شخصیت هایی که ولایت مختار کوهستان بدخشان را معرفی میکنن نسبتا آزاد هستند، در صحنه آزاد قدم میزنند و من هم 5 تنگه طلا به شما تقدیم میکنم و انا همین آزادی به شما یک امتیازی بی‌نهایت بی‌نظیر دارید در این محفل. بسیار خوب. من نیز با همه این اندیشه های حکمان روزی هستم و 5 تنگه رو تقدیم میکنم. بسیار خوب. 20 تنگه طلا در عموم و تنگه طلای عزیز میرگول و اشتراکچی ما 27 تنگه طلا رو تشکیل میکنند. قرصک شما مهرانه توشوا. مهرانه جون در بسیاری از بخش ها بی‌طرف بودید، جرأت نداشتید، شاید در جسارت هم اونقدر جسارتی خوب نشان ندادید، خیلی در ترس و هراس بودید، کم خودتون رو آماده کرده بودید برای بخش ها. من برای شما 4 تنگه.
تشکر زیاد میگم موپکر یوروا. مهرونا جون یک چیز هست که فعالیتت خیلی در حقیقت پس بود، یعنی اونقدر توجه زیاد نکردی، نه با سوال و جواب و نه با جسارت، ولی انا همون چهره کودکانه که تو داری، یعنی به مایکاپ است، عموما در رویش یکم مایکاپ نیست ولی به نهایت حسن و جمال خوب داری و من با تو 4 تنگه طلا میبخشم. تشکر زیاد میگیم. فخرالدین ملیک مرحمت. مهران شما بسیار ذوق تاجیکانه دارید. هنوز برنامه شروع نشده بود. وقتی که من وارد تالار شدم با یک ذوق بلند مهرانه میخواست تمام همون یک آرایشی که زیبا صنم رو انعکاس کردد به من نشان دهد، ذوق بیدارش رو معرفی کند و همین چهره زیبا و بسیار نورافکنی که دارد. واقعا من زیبا صنم رو میبینم. به شما 4 تنگه تقدیم میکنم. تشکر زیاد دلخواه نظیر شما. با وجود اون که مهرانه اونقدر فعال نبودی ولی صاحبی 2 هنر خداداد هستی که این هنرها رو فقط طبیعی میتوان انسان در وجودش باشد. این یک رسامی و دیگر هنری لختک سازی است که این هنری لختک سازی یکی از هنرهای قدیمه تاجیکان است که امروز نه هر کس میتواند همین کار رو انجام بدهد و شما با همین جوانی اسوده همین کار برآمدید. با شما 4 تنگه تقدیم میکنم. تشکر زیاد میگم برای اعضای کمان. در عموم خیلی که خود یازیر میبینید در اکران هم پیدا میشد. 16 تنگه طلایی با تنگه طلایی مهرانه توش وزم شد. سپاس میپویم نوشافرین یعقوبیر. سلام مزفیر شوی مرحمت. نوشافرین خیلی زیبا است. زیبا صنم هست. شکی ندارم. لیکن یک چیز نمیرسد من به. دائم در هر یک برنامه همین گپ رو تکرار میکنم. ارتیستیزم، جرأت، بعد مرا ناراحت کرد طرزی آرایش دادن موی سرتون. برای همین 4 تنگه. تشکر زیاد میگیم موپکر یوروا. نوشافرین آرایش موی انا همون به جرأت بودن به صحنه برآمدن. من نمیگویم که هر یکی شما مدل هستید، شما مدل نیستید، ولی با نوابسته از آن شما با آزمون می آیید. باید موی سری شما با ترتیب باشد، پای افضال شما با ترتیب باشد. پیش از همه شما دخترهای جوان هستید و برای همین نوشافرین با تو 4 تنگه طلا. تشکر زیاد میگیم. مرحمت فخرالدین ملیک. واقعا هم به نهایت دختر زیبا، به نهایت چهره شاداب و بانشاد، انا همون آبرز آفرینی، انا همون حسیات خود را از قلب یعنی که به دیگران تقدیم نمودن برای شما یک کوشش می شود، چون که الکی من شما یک مسیر راهنما را در همین آزمونی زیبا صنم برای خودتان پیدا کردید. من 4 تنگه به شما تقدیم می کنم. تشکر زیاد. واقعا هم نوشافرین از میانی همه بانوانی که امروز روی صحنه هستند در حضور جوابی پیشگامتر بودند، پیشقدمتر بودند و اومد در بخشی معرفی لباسی ملی نیز لباسشون خیلی زیبنده بود براشون، آرایشاتشون زیبنده بود و ببینید که در معرفی لباسی اروپایی نیز خیلی خوب هستند و من فکر میکنم که اگر نوشافرین میخواست باز بیشتر، یعنی که همون پتانسیل رو میبینم در وجودش، میتونست که باز بیشتر یعنی که دست بالاتر باشد. برای همین من 4 تنگه رو میبینم. تشکر زیاد میگم برای اعضای کمان. در عموم خالهای تنگه طلای نوشافرین یعقوبیر 31 تنگه طلا رو تشکیل میکند و عین زمان نوشافرین از همه اشتراکچی پیش صفی ما میباشد. دوام میدیم. بانو مظفرова. سلام مزفیر شوی مرحمت. درباره بانو جان چیزی گفتن، یک چیزی میخوام گویم که وقتی که شما دیارتان رو، شهرتان رو، زادگاهتان رو معرفی کردید من گیری هم اومد. خیلی نطاق خوب هستید، احساسات خوبی دارید، مفتون گردوندید ما رو وقتی که شما نقل میکردید، قرائت میکردید. لیکن باز همون گپ، یک نازکی هایی که باید شاید شما همون رو در صحنه باید نشان میدادید همون در نشان ندادید. برای همین
من به شما 4 تنگه پیشنهاد میکنم. تشکر زیاد. موفقیت یارو برآمد. بانو نطقی خوب است. نطقی خوب شده میتواند، یعنی طرز نطق صحنت خیلی هم برو هست و جلب کننده. اما در بخش آخرینی که بخش آزاد بود من هیچ چیز رو ندیدم بانو جان. نه بغیر از لباست، بغیر از اونی که تو اتیود یا اپیزودی از لیلی و مجنون مونولوگ خوندی که اون باز هم تکراری اون بالا بود. دیگر من هیچ چیز ندیدم. برای همین 4 تنگه طلا برات میدیم. تشکر زیاد فخرالدین مالک مرحبا. واقعا هم در لطف بیان با این جوانی ما و شما روی صحنه صحبت میکنیم، برای جالب بودن، توجه برانگیز بودن، چقدر زحمت میکشیم، چقدر سالهای پرتجربه سپری شدن که ما امروز این خدمات و خدمت رسانی را داریم و شما ببینید که با این جوانی در لطف بیان بی‌نظیر بودن، الکی خودش یک صاحب یک قدرت و توانمندی بسیار تاریخی و تاجیکانه است که از تاریخ و تمدن ملت ما سرچشمه میگیرد. احسن به شما. وقتی لیلی و مجنون رو میگفتید، قصه میکردید، قرائت میکردید، من قریب بود که اشک حلقه زد در چشمانم. 4 تنگه به شما تقدیم میکنم. سپاس به پایان مرحمت دلخواه نظیرشان. واقعا همه شعر خوندن میتواند، همه میتواند که شعر رو از یاد کند بخواند، ولی شعر رو طوری خوندن در کار که از دل به دل برسد و شما توانستید که همون شعرهایی که میخونید به دل ما جور شدن، تاثیر کردن ما رو. به شما موفقیت میخوام و 4 تنگه رو سزاوار میکنم. تشکر زیاد میکنم. در عموم اگر نگاه کنیم تنگه طلای بانو مظفرова 27 تنگه طلا رو تشکیل میدهد. کومیلا کریم سارا مظفرشوی مرحمت. یک چیز رو باید خاطر رسان کنم که درباره 2 زیبا صنم نگفتم، درباره نوشافرین و عزیزه. وقتی که اینا سرود خواندن و سرودهای خیلی از نقطه نظر وکال خیلی دشوار بودن، لیکن چنان خوب سراییدن که ما قایل شدیم. این چیز در کامیلا نبود. کامیلا هنری خودتون رو در مثلا در این بخش اونقدر خوب نشان ندادید. در هراس بودید، شاید میترسیدید، با پرگی کشاده نشدید. برای همین کامیلا جون من برای شما 4 تنگه. تشکر زیاد. موفقیت یار مرحمت. کاملا از اول میبینم یک هیجان، یک تپش دلت با فکرم بی‌نهایت تیز است. هیجانت هم معلوم است، ولی به همه نگاه نکرده آزمون است، رقابت است. ما گفته بودیم که دوم دور دشوارتر می شود، باید خوب آمادگی بینید، اما باز همان که همان. برای همین کامیلا جان 4 تنگه. تشکر فخرالدین مالک. میدون دور دوم الکی خود پیروزی است. شما ببینید که الکی یک مرحله، یک زینه نو، راهگذاری نو، یک جاده و مسیر خیش را دریافتن، از بین این توانمندی ها راه ذوق خود را انتخاب کردن. من گمان میکنم ملکه شما پیروز هستید. من شما را تبریک میگویم. من هم 4 تنگه شما را تقدیم. بهترین. تشکر. من نیز با اندیشه حکمان روزی هستم، 4 تنگه رو سزاوار میدونم. سپاس بپران میگم برای اعضای حکمان. کامیلا کریمова در عموم صاحب 27 تنگه طلا گشتند و اکنون اشتراکچی آخرانی ما گلبهار سعیدزاده که تا اینجا 15 تنگه طلا دارند و واقعا هم نفری فعال هستند. یک باری گران در کتفی من هست. واقعا باری گران. بله. لیکن من خیلی سرطلب هستم. شغلتون شاید به شما کمتر خلال رسون. درست؟ خیلی دختری چقان هستید. خیلی دایم میگه جمع و جور هستید. لیکن با کریتری های این آزمون ما کمی یک طرفتر بود. و شف نگفته شفتال گویم و مانم. بله. 3 تنگه. 3 تنگه طلا. فهمم. مرحمت موفقیت یارو. گلبهار جون فکر میکنم از اینکه آزمون است، این خیلی آزمون ها حالی در حیات شما بسیار میشوند.
رو افتاده نشوید آبی دیده نریزانید. حالا این تمام نشده است، حالا همش از پیش است. و من میخواستم گلبهار رو در یک شکل دیگر بینم، یعنی در اون انتخابی دوره یکم این دیگر بود، ولی در این دوره دوم آزمون من میخواستم شما رو در دیگر نمون، در دیگر شکل ببینم. افسوس، برای همین من هم 3 تنگه براتون میدیم. متاسفانه مرحمت. آزادی بیان بی نهایت بی‌نظیر وقتی که اعتماد و باور رو شخص در دست خودش دارد، این بی نهایت بی‌نظیر است. من بسیار میخواستم که در دوره های من بعد اگر شما با چنین آزمون ها تشریف ببرید، حتما موی سرتان رو آرایش کنید، آرایشی زیبا کنید و دهچند به حسن شما ضم می شود. من هم 3 تنگه به شما تقدیم می کنم. تشکر زیاد. مرحمت. از خصلت‌های گلبهار چی به من پسند آمد که دخترک خیلی زنده دل هستند و زحمت کشیدن رو، مهنت کردن رو دوست می‌دارن. من 3 تنگه به شما سزاوار می‌بینم. برای چی؟ برای اون که در بخش حاضر جواب سوز بودید و وقتی که شعرخوانی کردید زده ها رو نهایت خطا گذاشتید و برای همین من به شما 3 تنگه سزاوار. تشکر زیاد میگیم برای اعضای کمان. تماشابینان گرامی قدر، اشتراکچیان محترم اعضای کمان، چخیلی که میدونید در هر یک برنامه ما 7 نفر اشتراکچی از 7 منطقه می باشند و تنها 2 نفر به دور فینالی، دور اساسی آزمون جمهوری زیبا صنم راحت می‌یابد و خلاص. و امروز موافق تنگ‌های طلایی که جمع کردند با توفیل مهنت، با توفیل استعداد، با توفیل هنر، با توفیل قابلیت‌های خود اشتراکچیان ما معلوم می‌شود که به دور دوم 2 نفر اشتراکچیان ما می‌گذرند. اشتراکچی هستم پیشصف که با 31 تنگه طلایی به دور دوم می‌گذرند. از شهر دوشنبه می باشند. نوشافرین اکابیر، یک قدم به پیش، قرصک‌های شما. و همزمان اشتراکچی دومی ما از شهر پنجکند، ولایت سوخت، مفتونه احرارزاده، قرصک‌های شما. بسیار خوب، من هر دوی شما رو تبریک میکنم سید خان و خود یازیر سوال دارم با عزیزه میرگولова. عزیزه، خیلی که شما دیدید امکانیت ها بودند ولی متاسفانه تنگهای طلای شما کمی کرد تا اینکه به دور اساسی گذارید. سبب رو در چی میبینید شما؟ در کدام بخش سستی کردید با فکر خودتون؟ در بخش گلدوزی بود که همون. شما دوزندگی رو خوب میتونید کنید یا اینکه خطا دوختید؟ من بافته نمیتونم، نه که گلدوزی نکردم یکم بار، برای همین نمیتونم. و من درباره آزمون چی گفتنی هستید؟ نگاه کنید شما دوره یکم بودید، دوره دوم و امروز متاسفانه که ما با شما خیر و خوش میکنیم. چی گفتنی هستید؟ طریق آینه نیلگون برای تماشابینان، برای پیوندانتون. مرحمت. از همه اول برای مادر جانم گفتنی هم که زیر رو با خواهش اون کس من به اینجا آمدم خیلی اصرار کردن که من باید به اینجا بیایم. یک بار رو گفتن و برای مادر جانم تشکر میگویم که مرا گفتن که به این آزمون رو من آمدم و اینجا آزمون از هیچ گپ نه، یک کس غالب می آید، یک کسی دیگر مغلوب می شود. بهترین احسان، یک قرصک بلند. بسیار صمیمانه این چیز رو قبول کردم. میرونه چگونه است زیاد و این لحظه شما غمگین شدید؟ نه با فکر نمی‌کردم. من غمگین نشدم، خیلی از نصیبت میبینی گذاری نگذاری. بهترین یک قرصک، بسیار اشتراکچی صمیمی شفاف حرف میزنم. بهترین. شما تا جایی که من میدونم بسیار فعالم بودن. یک قدم تو موفقیت، اما با فکر شما در کدام بخش سستی است یا اینکه من راضی هستید از تنگ‌های طلایی که اعضای کمان دادن؟ بله من راضی هستم، چون که از زبان شاعر گفتنیم ما رقیبانیم ولی بیکینه ایم، اقربا خویش و تبار همسایه ایم. سبقت ما سبقت دوستانه است، از خوشانت از ریا بیگانه است. در اینجا دوستانی من گذاشتم، چون که من در اینجا نامده با این کسا شناس شدم. باز به فکر من در زندگی از آزمون دیده گذاشتن، دوستی خوب داشتن بهتر است. بهترین. من چی بگم؟ احسن. تمام. یکان گپ دیگر نیست. در لیوکان کی مخلص اساسی شما بود؟ مثلا از نزدیکانتون یا اینکه از همسینفانت، همکورسانتون؟ مادرم.
модаратон хостан иштирок кунед ё шахсан худатон мехостед ки иштирок кунед? Худам ҳам хостам, модарам ҳам хост. Аз ду ҷониб. Айни замон ҳамин тавр шуд ки шумо ба даври дигар роҳат наёфтед. муҳим ғолиб баромадан нест. муҳим бо духтарон шинос шудем. аз даври якум ба даври дуюм роҳ ёфтем. муҳим ин иштирок кардан буд. муҳим он аст ки баъд аз барнома гирья накунад ё кас. хона рафта, болишто гирифта, тамом. ин нафарам бисёр як иштирокчии фаъоли мо буд. як қарсак занем. бисёр ман боварӣ доштам ки ин нафар мегузаранд, зеро ки аз бахшое ки дар он ҷо буд, аз бахшҳо бисёр хуб баромада буданд. аммо мутаассифона аъзои якамон тангое ки тиллое ки доданд барои шумо ба даври дигар гузаштан чунин имкониятро надод. розӣ ҳастед бо фикру ақидаи аъзои якамон? راستش راضی نیستم. بسیار میخواستم که یک امکانیت دیگر هم دهند، چون که بسیار میخواستم در همین دور گذارم. بسیار میخواستم که من شب و روز خواب نمیکردم، شعر از خود میکردم. گلبهار جان عذر میخوام، من درد توی میفهمم. تو میگویی که امکانیت خوب اگر اعضای حکمان، اگر سرپرستی آزمون تاجیک کریستال اجازت دهند و تو میدونی که باز هم دشوارتر میشوند. یعنی اون دور سیوم با مثل این دور نیست. در آنجا رقیبانت باز هم با قوتر میشوند. بعد چی کار میکنی؟ در آنجا دیگر امکانیت هیچ کس نمی‌دهد. میلش از همین دور میگذاشتم. بسیار خوب میشه. اما گروه ایلوگی که هست با کمیسیا وارد میکنیم و البته ما روزهای نزدیک خبر میدیم که شما گذشتید یا اینکه نه. حالا غمگین شدن لازم نیست، زیرا که انیق نکرده ایم. برای میتونید که غمگین نشوید. اکنون میگذاریم با نزدیک دو نفری از همه خوشبخت، دو نفری از همه زیبا، یک خرسکی بلند. بسیار خوب. این اشتراکچیانی از همه فعال ما. اما من یک چیز رو اهمیت دادم. نوشافرین شما در بخش پخت و پز آزاده کار تماما نبرآمدید. شما سه پریزه کرده نمیتونید مگر؟ من حیران شدم. اول در هیجان بودم که وقت تنگی میکند و من آزادهش نمیبرم. بعد یک طرف کرده از نو سر کردم و وقت رو از دست دادم. وقت مثلا شما غالب، من این میکروفون رو میدیم، اون حسیات ها، اون گفتنی که دارید خود یازی بیان کنید برای همگان. کی دستگیری کرد تو همین جایی که شما با دوری اساسی برآمدید، میتونید فکر و عقیده خود رو با پورگی بیان کنید. مرحبا. تشکر زیاد مبارز. دستگیری من اولا خیلی که همه دستگیری دارن، این دستگیری مادرم است، دستگیری والدینم، دستگیری دوستانم است. به همه باید تشکر زیاد میگویم که چنین دوست دارم و من خوشبخت‌ترین انسان هستم که چنین والدین دارم و تشکر زیاد عرض سپاس می‌گذارم به پدر مادر خود. تشکر زیاد. ما صدقاً تبریک میکنیم نوشافرین رو. مفتونه برآمد چی گفتنی دارید؟ البته یگانه چیزی که اینها به خاطرم میرسد این مینداری خود رو به مادر عزیزم رسانیدن است، زیرا باوری دارم که آن کس تماشا میکنن پسان و دستگیری همگان را قدر میکنم. عزیزانم اونهایی که مرا در این راه دستگیری کردند، من از زمین تا به آسمان میندارم. تشکر. رحمت کلام. من تشکر زیاد میگم برای همه اشتراکچیان. سپاس به پایان برای اعضای یکمان. تشکر زیاد برای تماشابینان ما. این بود شو آزمون تلویزیونی زیبا صنم 2019. تشکیل کننده و سرپرستی این شو آزمونی با شکوه مرکزی جواهرات تاجیک کریستال می باشد. نام من مبارز عثمانов. این بود نشری پنجم مرحله دوم برنامه زیبا صنم. اکنون یک کلمه دیگر مونده است که من آن را خود یازیر استفاده برم. خیر. دو هفته آینده. Thank you.